بہرحال، مروچی من شمے دیما سے صحابیانی واقعہ بیان کنگا ہوں کہ آنی توکا یکے حضرت کعب بن مالک ایں، شاعر رسول اللہ گوشگ بیت، حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ، دومی مرارہ بن ربیع العمری، سیمی ہلال بن امیہ الواقفی۔ اے سئیں انصاری صحابی یعنی مدینہ والا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کت کہ تبوک جنگا روگی انت۔ تربیت یافتہ بلائیں سلطنت فوجی میں مقابلہ پیداک انت۔ واجہ را معلومات ملتگ ات کہ مطلب اشی پیداک انت، میں مقابلہ ای بلائیں عیسائیت فوج کہ تربیت یافتہ فوج پیداک انت۔ اے ٹیم آمین انو مخلوق وتی مچاں نزارگا انت۔ گرمیں آمین انت۔ اللہ رسول اعلان کو کس پش مکپیت۔ درست جنگجوئیں مردم درائت۔ تو صحابہ کرام وتی مطلب اشی تیاری شروع کت۔ اے ہمیں روچ اتاں کہ حضرت عثمان پوری لشکر واسطہ ساز و سامان انتظام کت۔ 30,000 لشکر۔ حضرت عثمان درسانا گھوڑا دا، درسانا سواری دا، درسانی پورے انتظام فرمائنت۔ زر و مال و درم و دینار دات۔ اللہ رسول ای زرانا چو شانگ دا برزا چا خوشیا چی گوشتے، عثمان مرچی چی بعد تو ہرچی بکن ترا ہچ نقص نہ دنت۔ عثمان ترا نو ہچی نقصان نہ دنت۔ تو ای پیم حضرت عثمان وتی مالا را اللہ راہ خرچ کت، وتی مال، وتی اسباب درو اللہ راہ خرچ کت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی کہ پشنبے روچا در اتک۔ اے بلائیں تربیت یافتہ فوج مقابلہ، سوجا آنی تعداد لکا چی بھی برز انت۔ بلائیں تعدادی گوما پیداک انت۔ سبحان اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ چی پشنبے روچا در اتک۔ اور اللہ رسول گوما صحابہ درو گوناں، درساں وتی آمین یلہ دا، مچ یلہ داتاں، درسیں کار یلہ داتاں۔ وقتی کہ دین تقاضا اتکا دنیا ہویل کن، دین تقاضا اتکا دنیا رندی، اول دین ترجیح دیگی انت۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیزاں چی شو تبوک سر بوت، اودا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کت، حضرت کعب بن مالک فرمانی، منی بارا جست کو کہ کعب کجیں؟ کعب آرا من نگندگا ہوں۔ انچو کہ حضرت سلیمان علیہ السلام فرمائنت، منا چونے کہ مرچی من ہدہدا نگندگا ہوں۔ مرچی ہدہد کجائیں کہ منی نگندیں، آیا غائب انت؟ اگر بیت منی کرا عذر شر پیش مکن، گڑا ما یارا ذبح کی، یارا من شدید عذاب دئی۔ وما لي لا أرى الهدهد أم كان من الغائبين۔ نو مروچی اللہ رسول فرمائنگائیں، من کعب آرا نگندگا ہوں۔ حضرت کعب بن مالک فرمانی، من چما مردمانوں کہ وقتی کہ عقبہ بو، وقتی کہ عقبہ گاٹی توکا، وقتی کہ اللہ رسول گوا ملاقات ٹیم بوت، یعنی کہ ہمودا مکہ توکا وقتی کہ اللہ رسول ہجرت نہ کتگ ات، یا ہما ٹیم بے گپ انت، مکہ اللہ رسول ہجرت نہ کتگ ات، ما 12 مردم چننچی سردار شتا ہمودا اللہ رسول ملاقات شتا بیعت عقبہ، منا کوہانی توکا یک کوہیا خوف انت، ترس انت، ما شتا اللہ رسول دستا بیعت کت۔ اور ما بیعت کت ہمے گپا، واجہ تو بیا مدینہ غا، ما تئی مکمل مدد کناں۔ ما مکمل ٹھکانہ، جاگہ، خورد و نوش، ہرچی بگو ما تئی حفاظت، ہر چیز ذمہ میگ انت۔ ما پورا بیعت کت واجہ گوما۔ تو واجہ اشیا چی بعد پدا ہجرت واسطہ صحابانی راہ دیگ شروع کو، ہر کس کہ اتک مارا دل و جان گوما استقبال کت۔ ما دل و جان گوما آئی را مطلب شی سنبھالت، حتیٰ کہ ما وتی لوگان حصہ کت، وتی ڈگاران حصہ کت، وتی مالان حصہ کتانا دات، انچو کہ مثل میراث پیما۔ سمجھتے نا؟ ای پیم گوشی ما می بیعت عقبہ گون اتنگو۔ لیکن وقتی کہ اللہ رسول شت، وقتی کہ تبوکا تو ای روچا دریگتی من بشتینوں، کاش کہ من بشتینوں، لیکن بس منی گوما روگ نبو، حالانکہ من کرا کوئی عذر نیست ات۔ اے روچا من مالدار اتوں، سواری، اسلحہ، درو منی کرا استا۔ بس مرچی باندا، مرچی باندا، مرچی باندا کتو۔ یعنی کہ کار امروز را فردا مگزار، ہما گپے بس منی گوما روگ نبوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم بنو جست کو، بنو سلمہ مردمے گو، واجہ مرچاں سیریں، وشیں وشیں پوشاکیں گد گورا کنگا انت، گیش وتی ہمے گدانی چارگا، وتی مالانی چارگا نہ انت، یعنی ہمے گپے جت۔ تو یک صحابی معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرمائیں، یا رسول اللہ، کعب بن مالک توکا ما خیرا چی دیم ہچ نہ دیست۔ یہ خیر والا ہی، سکیں خیر والے یا رسول اللہ، ما آئی چی خیرا چی سوا ہچ نہ دیست۔ بلائیں جیدیں صحابی، کعب بن مالک، شاعر رسول اللہ، دین خاطر شعر جتا، باز زبردست دین واسطہ شعر جتا، یکی حسان بن ثابت، یکی کعب بن مالک، یہ درست شاعر بوتگاں واجہ۔ سبحان اللہ، گوشی واجہ کہ سفر جت، 50 روچ تک واجہ تبوک گوں وتی صحابہ ہمودا موجود ات۔ آ لشکرارا کہ حال ملت کہ واجہ اتکا، پیغمبر اتکا گوں وتی صحابہ، بالکل مکمل جنگا تیاریں، ترسا چیا پدا نیتکنت، آ و خوفا چی وتی جاسوسانی ذریعہ پدا نیتکن و۔ لہذا اللہ آنا یک رعب دا، بغیر جنگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم واپس ات۔ نو اللہ رسول کہ پنجمی روچا واپس ات۔ واجہ عادت مبارک ہمیشیں، ہر وقت کہ کیتیں گڑا اشراق ٹیم با، اشراقا چی بعد میں چاشتے ٹیم با نو مسجدا کیتیں لشکرار، یعنی واجہ شپا نیاریت لوگا، واجہ عادت ہیں۔ شپا ہر کا مطلب سکون ہیں، واب ہیں۔ شپا کا آرام، نو شپا مطلب اشیں برو چکانی واباں حراب بکاں اور چکانا وابا چی گڑین۔ ای واجہ مطلب نہ لوٹتا کسی منا چی تکلیف بہ بیت۔ منی وجہ چی کسی تکلیف، روچ نو ہر کا آگئیں پاد اتکا، نو ظاہر ہے کہ مشکل نہ انت۔ نو شپ وقتا برو لوگا چک واباں، وابا چہ ہر کسارا پاد کاں۔ ای واجہ را مناسب نہ لگتا کہ منی وجہ چی کسی تکلیف بہ بی، یعنی واجہ سنت تا بچار۔ واجہ سیرت ءَ بچار، آ دگراں کہ بجن بلائیں راکٹ لانچر علاقہ شہر ءِ توکا، مردمانی توکا، رش ءِ توکا، لوگانی نیام جیا، چپ و چاگردا گس و لوگ، ای کماش، ای پیریں، ای زال، ای درو پریشان، بجن راکٹ لانچر مردمان بکن تکلیف۔ اللہ ءِ رسول ءِ سیرت ای نہ انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ کس ءَ را تکلیف نہ کتا۔ گنجان علاقہ، لوگانی توکا، ای گونڈیں گونڈیں معصومیں چک، ای جنین آدم، واللہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ یک مردے استا، اشیا ہودی ونت۔ گوشدارے گپا، یعنی ہودی ءَ زبر ات، جیسے کہ ما گوشاں کہ میں بلوچی ءَ گوشگ بی جیسے کہ زہیروک، لیکن آ زہیروک نہیں، ہودی الگ چیزے، اشترانی واسطہ جنگ بیت۔ نو ایشی اشترانا کہ زو، ایشی ہودی ونت۔ اشترانا مطلب نازینت، اشترانا جی و جان کت۔ من یاد ہے، میں باغا جوان وقتے کہ مشک بو، گوکانی گڑا یک مردی استا، منی خیال کولوائی ات۔ ایشی گوکان انچو کت۔ من یاد ہے گوک ہچ دم نہ بوشک۔ اللہ ہی ہم باوٹے، اللہ ہی ہم، من انگا یاد ہے۔ ایشی گوکان انچو اللہ ہی ہم باوٹے، اللہ ہی ہم باوٹے کت و گوک انچو ہچ دمش نہ بو۔ سمجھتے نا؟ تو مقصد گپ ایش انت کہ اشتر وتی بارا وبا، بلے مالکی جی و جان کا۔ ایشی انچو وش گٹی ہودی ونت۔ یہ اشتر انچو وشا، مطلب گشی گوتی رواجاں، گوتی رواجاں شتا۔ اللہ رسول فرمائے، او ہودی خوان، تئی سرا، تئی اشترانی سرا کانچ ایرا، ای کانچا مپروش گوتی ہودیاں۔ مطلب کانچ جنین آدم۔ یعنی جنین آدم مثل کانچ انت، اے شیشگ انت۔ تو چو کہ ہودی وانے اشترانا کہ تو چو مطلب اشیں کہ جذباتی کنگا، اے کانچ پرشنت۔ تو منی عزیز، آ پیغمبر کہ اشترے جذباتی کہ جنین آدما را تکلیف مبی، کانچ مپرشاں، اے کانچ اشترانی سرا، اے راکٹ لانچر، اے کانچ نہیں اے لوگانی توکا۔ یقین کن منی چماں دیست کہ جنین آدم بیچارہ گنوکانی پیما ادا گلیانی توکا منی چک آ گوشی منی چک، یعنی اے طریقہ کار ہے؟ اللہ وت رحم بکنت۔ تو منی عزیز، ہر چیز آرا، ہر چیز آرا یک عقلی لوٹی، یک سلیقہ طریقہ لوٹی۔ انہیں کہ شہرانی توکا، لوگانی توکا، علاقانی توکا، گنجان آبادی توکا، اے پیریں زالانی، اے گونڈوانی، اے جنین آدمانی، اے مردمانی خیال داری کنگ لوٹی۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپا نیتک، روچا ات، چیا؟ کسی واب حراب مبیت۔ کسی واب، کسی مطلب انسان کے شپا وپسی، اللہ پاک چی فرمانی؟ وجعلنا اللیل لباسا وجعلنا نومکم سباتا۔ اللہ پاک فرمانی، وابارا من شمے واسطہ یک ژندی ختم کنوکے کتا، سکون دیوکے کتا، شپ پردہ چیز کتا شمے واسطہ۔ شپاں مردماں را یعنی تکلیف مدے کہ برو آئی ءَ مطلب گیٹ بٹک و پاد کن و وابا چی۔ تو بہرحال اللہ رسول روچا ات، روچا کہ ات گوشی نو سجہیں مردم واجہ ملاقاتا، ہر کا درو لشکر مسجدا جمع بوت۔ تو ادا نو مطلب اشیں کہ ہر کا منافق تقریباً 80 ءَ چی برز تا درساں شو عذر کو، دروگ بست۔ واجہ مئے کار، مئے آ کار، مئے آ کار۔ حضرت کعب بن مالک فرمانی، من گو ما یکے و جہاد پش کپتوں، تخلف من الجہاد بو، اودوں پش کپتوں، دومی اشیں کہ من دروگ چہ ببندی۔ من سیدھا شتوں اللہ رسول دربار کہ نشتوں، واجہ چو ناراضیں مردمی پہ من چارت۔ ناراضگیں مردمی گندے، مردمی ہرچون بچاریت، انچو واجہ گونڈے ناراضگیں بچکندی کو۔ ہاں تو نیت کہ من گو واجہ من سیدھا سیدھا گپ جی، منا ہچ عذر نہ بوتا، بس مرچی باندا و مرچی باندا وجہ من پش کپتوں۔ تو واجہ فرمائیں ٹھیک ہے، تاکہ اللہ تی واسطہ حکم جاری بکن۔ تو مطلب اشیں کہ انتظار کن وتی نوکی، مطلب اشیں کہ حکمے کہ چی حکمے تی واسطہ بیت۔ تو بہرحال آدگہ دوئیں صحابیانی گوں ابھی ہمیں وڑ بوت۔ من ہر کسا گو تو عذری بکتیں، تو بشتیں بگوشتیں، یک عذری پیش کتیں، اے دگراں باریں عذر پیش کو آنی واسطہ اللہ رسولا مطلب اشیں کہ آنا یلہ دات، تو بھی چو عذری پیش کتیں۔ چی ابری منی دلا آتک۔ پدا من چاریں نا، دروگ کدی زندگی نہ تو بستہ نہ کدی ببند۔ دروگ خطرناکیں چیزے، دروگ تباہی آروکیں چیزے، دروگ برباد کنوکیں چیزے، لہذا دروگ کدی نہ بندے۔ گوشی من دروگا چہ اجتناب کت۔ سبحان اللہ، اللہ رسولا حکم جاری فرمائنت کہ اے سئینانی گوما مقاطعہ بکنے، بائیکاٹ بکنے، خبردار کسی شری گوما گپ مجنت۔ اے گونڈیں گپے نہیں منی عزیز۔ اے گونڈیں گپے نہیں۔ اللہ رسول بلائیں جیدیں انصاری صحابہ، بیعت عقبہ شامل، اللہ رسول درسیں غزوان شامل، واجہ محبت دل توکا کوٹ کوٹ کر پر انت، دل لبریز انت چہ محبت رسولا، لیکن اللہ رسول اعلان انت بائیکاٹ، گڑا بائیکاٹ بوت۔ فرمائنا ما ہر کسا را سلام دا، کسا میں سلام جواب نہ دات۔ یکی دلے توکا اگر جواب دن دم، بلے ظاہرا بالکل کس میں گما گپا تیار نہیں۔ ما اللہ رسول را سلام دی، واجہ بی زبان مبارک، لوٹ مبارک، من چارے نسر اگاں منی جواب۔ لیکن من کہ نماز اوشتی، من کمو چو چاری تکے واجہ من چارگئے، من چاری، من چارت، بس فوراً واجہ دیما آنگو کن۔ ای حالت ات۔ مقاطعہ چلت۔ اور یہاں تک کہ من وتی جندے ناکوزت قتادہ لوگا باغا کہ شتوں، من دروازگارا ٹکت پچی کائی، من ہچ جواب نہ دا، من مجبور بوتوں، من دیوار سرا چی سٹ کو۔ شتوں توکا، من گو ترا قسم من دیں، آیا من اللہ و اللہ رسول دوست نہیں؟ من بار بار کہ گو، گوشتی من نزانی اللہ و رسول بزا منی گو گپ مجا، من گو تو گپ نجیں۔ سمجھتے نا؟ گوشی من و بالکل لاچار بوتوں۔ دور کو چپس دیوارا چی۔ اور من مدینہ توکا انچو چکرگا ہوں جیسے کہ کس من نزان۔ کعب بن مالک فرمانی، نو منی غم ہمیشی، اگر خدا نخواستہ اللہ رسول وفات بکن، زندگی بر میں حال ہمیں بیت۔ اگر من وفات بکن، اللہ رسول ناراض ہے، باری میں جنازہ مسلمان وانا یا نہ وانا۔ نو دوئیں حالت منی واسطہ پریشانی ہے۔ یا اللہ تو وت رحمی بکن۔ بالکل مقاطعہ چلگائیں، بالکل بائیکاٹ چلگائیں، کسی شری گوں گپے جنگا بھی تیار نہیں۔ ایشرا گوشاں اللہ و اللہ رسول حکم سرا عمل، ای وڑا حکم سرا عمل۔ یعنی پدا 40 روچ کہ گوست، واجہ پیغام ات کہ وتی جنین آدمانی مطلب گوما یک جاگہی ہم مکنت۔ من گو یا رسول اللہ، ما بالکل یک جاگہ، مطلب ما پیغام رادا کہ ما مطلب آئی طلاق ہم بدے، گوشی نا، بلش میں کرنا ہے، بلائن گوما یک جاگہی مکنت، یعنی فائدہ چس مکنت۔ تو گوشتی ما وتی لوگی جندارا گو، ما جوانیں مردمے، بلکہ تو ادا ببے خطرہ ہیں، لہذا تو برو وتی لوگا۔ آ دگہ آنی لوگی اتکاں، یا رسول اللہ، اے و ضعیفاں، ایشانا خدمت ضرورت ہیں۔ تو چشیں گپ جتا۔ واجہ فرمائنت کہ منی مقصد آئی گما یک جاگہی مبی۔ گوشتی واجہ یک جاگہی کجی، ہمائیں کہ مقاطع چلگائیں، آوا گیش وتی غمن نیت۔ اینچو پریشانی یعنی حالت، ای پیم یعنی پریشانی حالت توکا ای سین صحابانی زندگی بود۔ بالکل۔ آنی توکا یکی و چک ڈنی ملکاں بوتگاں، دور دور بوتگاں، درو یک جاگہ ای روچا بوتگتا، گوشتی من گو من وتی چکاں چاری۔ من یک جنکی دگہ جاگہ، یکی دگہ جاگہ، قدرتا ای ٹیما درو آمین اتکگ اتنت۔ دگہ صحابی آئی چارت کہ منی انو آمین مچا نزاروک نی، اگاں من نشتوں، منی نروگا پرواہ نی، آئی ہمیں مطلب سمجھت۔ لیکن دلے توکا، ہر یک کے دلے توکا مطلب اشیں اسلام و اللہ رسول محبت موجود ات۔ تو بہرحال نوں بائیکاٹ چلگا ات۔ سبحان اللہ، کعب بن مالک فرمانی، من یک روچی چمدا گوزگا اوں، یک مردے منی پٹ و لوٹا انت، یکیا اشارہ کو آئیں کعب ات منی کرا۔ من شاہ غسان خطی دات، من خطا را پچ کو تک ریشمی رومالی توکا لکھتا، چیا تو پریشان ئے؟ بیا مئے نیمگا، ما ترا عزت دیاں، ترا بائیکاٹ اش کتا، تئی حالت مارا افسوس بوگا تئی حال سرا، بیا مئے کرا، ما ترا اکرام کناں، عزت کناں۔ گوشی، من گو بزان نوں غیر مسلمان منا چے امید و توقع بوت۔ ما قاصد دیما خطا را ہمد ترونی روکت، نانوائی والا یہ ما اتکا دور دات۔ برو بوتی خطی بندات، برو۔ تو منا چے مطلب غلطی امید دار ئے؟ اگر اللہ رسول من مطلب گوما گپ نہ جان یا صحابہ نہ جان، گڑا من وتی دین ءَ یلہ دے۔ برو شر پیغام بدے، وتی خط ترون نے توکا کتگی۔ تو منی عزیزاں، حضرت کعب فرمانی انچو گندے قرآن گوشی مئے حالت ہمیں وڑ ات۔ قرآن بالکل مطابق ات۔ قرآن لفظاں صرف چکاس، چے وڑ اللہ پاک لفظانی ترجمانی و اشانی حقیقت بیان کنگے سین صحابانی۔ سبحان اللہ، رب فرمائنیت، وعلى الثلاثة الذين خلفوا، ہما سین کہ پش کپتنت، جہاد روگا چی وتارا لیٹش کو پش کپتنت۔ وقتی کہ آ سین پش کپتاں، حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت، ای بلائیں زمین کہ پرائیں شانی واسطہ تنگ اتک، ای بلائیں زمین تنگ اتک اشانی واسطہ، وضاقت عليهم أنفسهم، اشانی جندے دل و جبین، اشانی جندے روح و نفس اشانی واسطہ تنگ اتک۔ وظنوا أن لا ملجأ من الله إلا إليه۔ بلے آ زان کہ اللہ چی سوا دگہ نوں راہ نی، دگہ حل نی، دگہ ٹھکانے نی، دگہ وسی نیست۔ صرف ای غما چی کشوک اللہ انت، ای مصیبت چی مئے درکنوک اللہ انت۔ زانتی کہ اللہ چی سوا دگہ در نی مئے واسطہ۔ ثم تاب عليهم ليتوبوا، پد ایشان توبہ کو، اللہ شانی توبہ قبول کو۔ إن الله هو التواب الرحيم، بے شک اللہ مزنیں تواب الرحیم ذاتی، توبہ قبول کنوک و رحیم ذاتی، سکیں غفور الرحیم ذاتی۔ او مسلمان، مرچی من تو انچو تنگا، باوجودی زمین پرائیں من تو ظلم شکارا، من تو مظلوما، باوجودی کہ من تو چچو پریشان آں، چچو تکلیف آں، من تو ہر وڑا زندگی ہر شعبہ توکا برباد و خوار آں۔ مرچی زندگی مئے واسطہ جہنم بنتا۔ مروچی من تو بچاراں کجام لیولا منی تی غمے۔ اے غمن چہ دراگ واسطہ یکیں حل ایں کہ توبہ بکن، اللہ نیمگا رجوع بکن۔ اے منی وتی اعمالانی وجہ انت۔ جب تک منی وتی اعمال شر نہ باں، یاد بدار منی وتی سرا عمر بن عبدالعزیز حکومتی نیتی۔ منی وتی اعمال تک شر نہ باں، منی وتی سرا شریں حکمران نیت۔ ہما وڑ کنے کنی بینی انت، جیسی کرنی ویسی برنی انت۔ لہذا من تو وتارا دنیا توکا غفلت کتا، دنیا توکا مبتلا آں۔ من تو اللہ و اللہ رسول حکما چی دوراں۔ اور من تو ہمیں امید داشتا کہ مئے سرا عمر بن خطاب حکومتی بکن، چینی بے کہ عمر وڑینی بہ بیت۔ یا بری من تو وتارا بچارا، من تو کجام حالت توکا زندگی گوازینگا؟ سمجھتے نا؟ من تو تی حالا بچارا۔ فجر نمازا مسجد گروگایاں، مسجد مرثیہ خواں ہے کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ کس قدر گران تم پہ صبح کی بیداری ہے، ہم سے کہاں پیار، ہاں نیند بہت پیاری ہے۔ واب منا و ترا چہ اللہ عبادت چی دوستر انت، نازاکی نماز چی واب دوستر انت۔ مسجد گروگایاں، کجا مسلمان مرچی نیاگایاں؟ مروچی منی و تئی لوگانی توکا گانا بجانا آواز انت، بلے قرآن آواز دور گار بوتا۔ منی و تئی لوگے قرآن دنزاں گتا، موکوئی کدواں گتا۔ منی و تئی لوگے توکا مروچی ذکر گاریں، تلاوت گاریں، خوف خدا گاریں۔ مروچی من تو بچار کٹا نہ چٹا، من تو چچو پریشانا۔ بیائے او منی عزیزاں، توبہ کنت، درو توبہ کننت، اللہ کرا توبہ نیتا دو دو رکعت نفل بوانت۔ وتی نمازاں بازگشت کنئے، شروع کنت۔ لوگ مردمانا اگاں تئی چیزے پروشی، چیزے نقصان کا تو چون چم در گوڑینے، چم سہر دے کوکار کنے، نماز نہ کتر پرواہ نیست۔ یعنی نماز اہمیت چہ کانچ گلاس چی بھی کمتر انت۔ تو منی عزیز، ای وڑ مکن من تو۔ حضرت کعب بن مالک فرمائنیت، وقتی کہ پنجمی شب بوت، 50 روچ کہ پورا بوت، بی بی ام سلمہ لوگا اللہ رسول شپ وقت ای آیت نازل بوتنت کہ اللہ اشانی توبہ قبول کتا، اللہ معاف کتگنت۔ بی بی ام سلمہ فرمائے، یا رسول اللہ، سک گمیگا، چیا کہ بی بی وتی خاندان ات۔ واجہ اگر خوشخبری نہ پری راہ بدے، سک شریں کہ بلی شپے ٹکرانی خوشیا بگوزیت۔ واجہ فرمایا، او ام سلمہ، اے ٹیم با اگر من نہ پر راہ بدیاں، مخلوقانی واب حراب بنت۔ پدا گپ ہمائیں۔ مخلوقانی واب حراب بنت، رش کش بی مخلوقات، باز مطلب اشیں کہ نظام دگہ وڑ بیت۔ صبح تک انتظار بکن۔ صبح فجر بعد اللہ رسول آئی آیتانا ونت۔ حضرت ابو بکر صدیق لکم سلائے کوہ سرا آواز جا، او کعب بن مالک، ترا مبارک بی بی، تئی بائیکاٹ ختم، اللہ ترا معاف کتا۔ کعب بن مالک فرمانی کہ ٹیما من گروگا تو دعا تو منی گوشا آواز کپ۔ من گندے یک صحابی پیداکیں گوں وتی گھوڑا ء گوں، من چارے عمر بن خطاب ء، من خوشخبری دا، ترا معافی بہ بیت۔ بچار ای بھی بے چین اتنت۔ ما اتکاں مسجد ء لٹا بجان تکہ زمین نہ کپیت، انچو رش ات۔ طلحہ بن عبید اللہ منا بغل ء کو مبارک باد دا۔ واجہ کجام وشیں وڑے ء، کجام وشیں روی ء گوما، کجام بہترین اداری گوما منا بغل ء کو، آ گپ قیامت تک من بیال نہ کئیں۔ واجہ خوش اخلاقی و وتی ہما یعنی کہ زبردستی ہما نورانی ہما جو واجہ ملاقات تا انچو واجہ من بغل ء کو۔ تو واجہ ای بغل ء من بہ بیال نہ کہ او لٹا بجن زمین نہ کبھی رش لگتگت۔ ای روچ میں گلی روچ ات۔ ای روچ خوشی ہے۔ من گو یا رسول اللہ، من سجی مال اللہ را خرچ کی، واجہ فرمائن نا۔ نیم مال نا۔ آخری واجہ گڑا منا سیک کی مال خرچ کرنے اجازت دا۔ من چا گلا چی وتی سیک کی مال خرچ کو۔ منی دل ہمشتہ من وتی پوری مالا خرچ بکی۔ تو اللہ پاک فرمائنیت، اللہ پاک فرمانی دیمے ٹچ آیت گوما۔ اللہ پاک چی فرمائنیت؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ او می مردمان کہ شما ایمان آورتا، بترست چہ اللہ۔ وکونوا مع الصادقین، ہمیشہ راست گوانی گوما ببیت، راست ہبر کنوکانی گوما ببیت، دروگ بند مبیت۔ دعا بکن اللہ پاک عبد